كما يقنيكم كبرات تخاتلتي لو مدما كم تلمود حدا فلي زخونة تاريخ حيزلكم مسئلوه إذا تاريخ زد معنا من حق فقرن نحن مفداين عالم كوسدكم لو مزنقركم تاريخ The Count of Monte Cristo زر استعب خلتا شحن كلتا عامة برد فرنجي نافكرت فيلمي زبقع ايو إذا تاريخ زي بزعب حدا إدموندو دانتيس زتبهال نصوه تبعن صعرنيان من اسايو إدموندو حانتي مرسيدس تبهال بتعمي زفكران صبغتن حسيت نبرتو كلتي كمرعاو كلو نجر ودي نبرو كن فقرو من عاوتو من كرئي زي خاله كم حاو جيرو زعامنو زدمره ناي قرب عاركو فرناند بقناعت تلعيلو حدا زسكحكح كعدت فصيمو نإدموندو بزي قبنو نا حدا فصيمكا كتهادمولو زي تخقل ناي بحر بيت مأسرتي كأسر جيرو نصوه سبعي بسنكي ناي عاركو كدعاتن 13 عامت اب بيت مأسرتي كساقا كلو انتاي فتر تدحر ازمت ناي حنا مفداين اكشن تاريخ فصومك تقوارصو زي تخقلو كبرات تخاتلتي إذن خمس بولو تاريخاتن فيلمتاتن نخترو إدما سابسكرايب مقبار شير لايك مقبار كيترسعو نافت فيلم كوسدكم إدموندو دانتيس نصوح مركبنيا أيو أفتعدد ما بجغننوتون بتأمانوتون زفلت زنبرا ببزحات سوات ما بالطعم تفتاو نفس لزنبرا ناي حانت عباي مركب كابتين كون تحاري إذا عاوتون إتابي هوتو زفكرا صدقت حسويتو مرسيدس نقن نعاركو فرناند نايقن أتحاوي عند دلو فرناند حابتام سدرابيت انكوان تنبرو نمننتن فقرن إدموندو يقن علو النبرا مخنياتو دما إدموندو دانتيس خمس نقركم أفتعدي عمي جغنان بتأمان نفلت نسلت نبرا ببزحات أقوالات ويدما ببزحات أوادد بتعمي تفتاو نتنبرو إذا دما بز مخنيات زي دما مرسيدس حبسيتو سلز قراب عميقا نبرا فرناند مس حدا فيلفورد زتاو حدا جاكان دانيا بمستر بمشراخ إدموندو هاجرز حدا ونجلن ياي ناي نابوليون مستراو دبدات بحيزلو بزبيوخ ناي حسود قصي أغربو زي نابوليون زودت مرز قل مخنيات دما عبد ساعتي نابوليون مستحاجر صل سلز نبرت نافتا هاجر دبدابي ويدما مس أركب لكات انت تواحدو هاجر خمزك حدا كم باندان تغطيركا نافتي محلقت زي بلو ويدما نافتي نايموت اسر بيت تدربا دحرز دما اتخصيتا تقبل نترخيبو عبتزعبي نايمرعو معلتي كل سبب تحقوس انكلو وتحدرات بدنجت مصيوم من إدموندو كاب إد مرسيدس مزيعو محازو نافتازس كحكح عباي ناي بحر بيت مأسرتي جتاو دئيش تسدد مرسيدس بنبعات ترفت إدموندو جن سلامنتاي كمزتأثر كوان كيفلت أبسلي قدقوان تدربية دحرز دما بوزح معلتات تقوصورو ነገር ግን ሓደ እውን ሰብ መጽኡ ዘውፅኦ ኣይነበረን ኤድመንዶ ንሽዱሽተ ዓመታት ሙሉእ በይኑ ኣብ ጸሊም ክፍሊ እናተገርፈ እናጠመን ተቐመጠ ሰዓታት ናብ መዓልታት ናብ ሰሙናት ድማ ናብ ኣዋርሕ ድማ ናብ ዓመታት ተቐየሩ ብርሃን ፀሓይ ኳን ከይረኣየ ተስፋ ቆሪጹ ክመውት ንሓሰብ እንተሎ ግን ሓደ ተኣምር ተፈጥረ አቤ ፋሪያ ዝተባሃለ ሽማግለ ፈረንሳዊ ካህን ካብ ክፍሉ ታነል ኩዒቱ ክወፅ ብጌጋና ናይ ኤድመንዶ ክፍሊ ኣተወ ኣብዚ ማእኸል ድማ ኤድመንዶ ግራ ኣትይዎ ብፍርሒ መኒኻ ዝብል ጥያቄ ሓተቶ እዚ ድማ ኣነ አቤ ፋሪያ ይበሃል ንብዙሕ ዓመታት ኣብዚ እስር ቤት ኣሕሊፈ እየ ከምልጥ ንሓሰብኩ ጉድጓድ ወይ ድማ ታነል ኩዒተ كملت نحاسوكو نهالوخ جن بيجا نابناتك كفلاتي إلو نجرا إدموندو دما بتعم تحجوسه مخنياتهم نشدش عامتات مولو أبتا كفلي بينو سلازن رأيو عاوز ما أخذ زد ما اتشماقل ممهر إدموندو خونا نشو عتا عامتات مولو لإدموندو سنفلتات قط أباب قانقان كم أول زقر نايسي فوق ويدما سورد فايتينج مهارو كاو كلو نلعلي دما اتي إدموندو زي فولوتو نعاركو فرديناند كدعات كم استغورلو أمرو كفيتو أردو إدموندو دما كأمن هيك ألن مخنياتو دما اتعاركون اتهزن تعمي فوتو سلالنوريو ممسال عارك كمزلو وغن أي فلتن نيرو إدموندو كافقر وشقو ناوناي حنا مفداي حوي تغير إذا شماقل لازي دما دحريو تعمي بوزحات مستراتن
ብዙሓት ነገራትን ከመህሮ ክኢሉ እዩ ኣብዚ ማእኸል እዚ ድማ ንኤድመንዶ ህይወቱ ክቕይር ዝኽእል ኣጋጣሚ ተፈጠረ እቲ ሽማግለ ቅድሚ ሙማቱ ናብ ሓንቲ ምስጢራዊት ደሴት ወይ ድማ ሞንቴ ክሪስቶ ዝተሓበአ ናይ ዓብዪ ወርቅን ኣልማዝን ካዝና ዘርኢ ካርታ ሃቦ ድሕሪ እዚ ድማ ኤድመንዶ ብጣዕሚ ተሓጎሰ ሓደ መዓልቲ ግን ኤድመንዶ ዘይተጸበዮ ነገር ተፈጥረ እቲ ኩሉ ግዜ ናብ ክፍሉ ናመፀ ዝመህሮን ኩሉ ግዜ ከመብኡ ኮይኑ ዘገልግሎን ዝነበረ ኣቤ ፋርያ ምምጻእ የቋርጽ ድሕንነቱ ስለ ዘተሓሳሰቦ ድማ በዚ ዝተፈሓረ ጉድጓድ ወይ ድማ ታነለ ኣቢሉ ናብ ናይ ኣቤ ፋርያ ክፍሊ ኣተወ ኣብዚ ግን ብጣዕሚ ዘደንግጽን ዘሰንብድን ኩነታት ተፈጢሩ ነበረ ኣቤ ፋርያ ሞይቱ ተገኒዙ ረኸቦ በዚ ምኽንያት ድማ ብጣዕሚ ሓዘነ ምኽንያቱም ልዕሊ 7 ዓመታት ብሓደ ብዙሕ ጥበባትን ብዙሕ ነገራትን ዝገለጸሉ መምህሩ ስለ ዝዓረፈ እዩ ኤድመንዶ ግን ኣብዚ መንጎ ሓደ ዓብዪ ሓሳብ መጸሉ ነቲ ናይ ኣቤ ፋርያ ሞት ከም ዓብዪ ዕድል ተጠቐመሉ ነቲ ናይ ኣቤ ፋርያ ወይ ድማ ዝሞተ ሽማግለ ሬሳ ካብቲ መግነዝ ብምውፃእ ንባዕሉ ናብ ውሽጢ ተሓብአ ድሕሪ ሒደት ሰዓታት ድማ ወተሃደራት መጺኦም እቲ ሬሳ መሲልዎም ኣውፂኦም ክስንዲዩ ወሰድዎ ኣብ መንጎ ግን ሓደ ነገር ተፈጥረ እቲ ኩሉ ግዜ ንኤድመንዶ ምግቢ ዝቦ ዝነበረ ወተሃደር ናብ ክፍሊ ኤድመንዶ እንተኣቱ ብኣንጻሩ ኤድመንዶ እንተይኮነ ናይ ኣቤ ፋርያ ሬሳ ረኸበ ኣብዚ መንጎ እዚ ድማ ብጣዕሚ ተደናጊጹ ነቶም ወተሃደራት ጸውዖም ከይትስንዲዎ እሱ ኣቤ ፋርያ እንተይኮነ ኤድመንዶ እዩ ኢሉ እንኳን ተነገሮም ክሰምዕዎ ይኽኣሉን ክሰምዕዎ ስለዘይኽኣሉ ድማ ናብቲ ባሕሪ ኣእተውዎ ናብቲ ባሕሪ ውሽጢ ብሰኣተየ ድማ ነቲ መግነዝ ቀንጢጡ ወፀአ ድሕሪዚ ናብታ ምስጢራዊት ደሴት ሞንቴ ክሪስቶ ኸይዱ ነቲ ዓለም ዘይረኣዮ ዓብዪ ናይ ወርቅን ኣልማዝን ሃብቲ ረኸቦ ሕጂ ኤድመንዶ ድኻ መርከበኛ ኣይኮነን ንባዕሉ ዘካውንት ኦፍ ሞንቴ ክሪስቶ ወይ ድማ ናይ ሞንቴ ክሪስቶ ልኡል ዝተባሃለ ሓድሽ መንነት ፈጠረ ጽቡቕ ገይሩ ተሰሊሙ ኣብ ቤተ ፍራስ ዓዲጉ ሃብታ መሲሉ ድማ ናብ ፈረንሳይ ተመልሰ ኤድመንዶ ናብ ከተማ ምስ መጸ ዘሕዝን ነገር ረኸበ እታ ዘፍቀራ መርሴደስ ኤድመንዶ ከም ዝሞተ ተነጊርዋ ብሰንኪ ጸገም ነቲ ዝከሓዶ ፈርዲናንድ ተመርዓ ጸናሕቶ ፈርናንድ ሕጂ ዓቢ ጀነራልን ሃብታምን ኮይኑሎ ኤድመንዶ ግን ንጸላእቱ ብረት ሒዙ ብኡ ንብኡ ኣይቀተሎምን ብብልሓት ብምሉእ ንብረቶምን ምስጢሮምን እናውፀ ኣብ ቅድሚ ህዝቢ ኣሕፈሮም ነቲ ጨካን ዳኛ ናብ ቤት ማእሰርቲ ከም ዝኣቱ ገበሮ ፈርናንድ ድማ ኩሉ ገንዘቡ ከም ዝኸስርን ስሙ ከም ዝጠፍእን ገበሮ መርሴደስን ነቲ ካውንት ወይ ድማ ልኡል ተባሂሉ ዝጽዋዕ ሰብኣይ ንሳቶም ኤድመንዶ ምዃኑ ብዓይኑ ጠሚታ ኣለለየቶ ናብኡ መጽያ ድማ በኺት ንዓመት ሙሉ ተጸቤካ ነይረ ግን ከም ዝኽሞትካ ኣእሚኖውኒ ኢላ ሓቂ ነገረቶ ኤድመንዶ እቲ ፈርዲናንድ ዝተባሃለ ዓርኩ ንባዕሉ ክቐትሎ ከሎ ክልቲኦም ገጽ ንቀጽ ብሴፍ ወይ ድማ ስዎርድ ፋይት ዓብዪ ናይ ኣክሽን ውግእ ገበሩ ኤድመንዶ ድማ ኣብ መጨረሻ ንፈርናንድ ብሴፍ ወጊኡ ክቐተሎ ኤድመንዶ ድማ ነቲ ንዝነበሮ ናይ ጽልኢ ሓወጥፊኡ ምስታ ፍቕሩ መርሴደስን ናይ ሓቂ ፍቕሮ ወዱን መርሴደስ ካብ ኤድመንዶ ጸኒሳቶ ዝነበረት ወዲ ሓቢሮም ነቲ ዓብዪ ገዛ ሒዞም ብሰላም ክነብሩ ታሪኽ ይፍጸም እንሆ ክቡራት ተኸታተልቲ እዚ እዩ እቲ ዓለም ዘናወፀ ናይ ሕነ ምፍዳይን ፍቕርን ታሪኽ ንመጀመርያ ግዜ ናብዚ ቻናል ዝመጻእኹም ተዓዘብቲ ናይዚ ቪድዮ እዚ ጠቒምኩም ክኸውን ኢለ ተስፋ ይገብር ንስኹም ኸ ኣብ ቦታ ኤድመንዶ እንተትኾኑ ነቲ ከም ሓው ዝረኣኹም ዓርክኹም ብኸመይ ሕነ ምፈደኹምሉ ሓሳብኩም ብሰፊሑ ኣብ ኮመንት ጸሓፉለይ እዚ ቪድዮ እዚ እንተፈቲኹምዎ ሼር ላይክ ኮመንት እናሃብኹም ክትውኒ ይምሕፀን ንዓይ ዓብዪ ሓይሊ እዩ ዝኾነኒ ሰላም ጥዕና ንኹልና ይሃበና ኣብ ዝቕጽል ብዝበለጸ ካልእ ቪድዮ ክሳብ ንራኸብ ቻው